سلام كما يتمسي خبراتن كبرانن تخطاتلت فنو ايري تي في نلوم سولوس 4 ميازيا ساعة 9 مشت زي تدالوا حافشاوي زيناوي مسنادونا حزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زقدم افرم قدي بغندي نطبطاتو قافلم لعلوايلو خير ترامل اخت بريزيدنت سياسة فوركينا ببريزيدنت سالفاكير مياردي تابسيهم لعلواي وتهدراو لوخ إرترا بكل الأوروميان مدبر حيل أير إثيوبيان عدد فلسيمهم كولج حرشة حمل مالو أبزر إدنيش زكايدو مرمرا وصراحات نحارفتوتن كيلاتاتن ألا اليوم مسمبار فنلاند بنيتو روسيا تصدتان محاسات لاي سقمتي كتوسط كم تقدر أتاكيها إسرائيل لابلع سوريا بزكايرو تتوسع قيمة كعت ميسايلاتها برقيس قدات وريدهم زباو حيلي مبرغ أفريقيا بتحت قصة سرعة جوجلة ام عسران سلستن نتصنح استراتيجياوي كبابيتات تقصاصيرهم بمنستر قدات وصاياتو عثمان صالحين مقار البريزيدنت اتو يمان قبرابن زقوم لؤخ لعلواي ارترات مال سلست ميازيا ملقت بريزيدنت سياسة فوركي ناب بريزيدنت ريبابليك دوب سودان سالفاكير مياردي تابسيهم ملختي بريزيدنتي سياسة بمعبالتات دوب سودان كلتاو زمدنان زباو خنتاتن زتكوريم بريزيدنت سالفاكير رابع حبرا وقالس الناس نزته سرتنوح عمتا زوصر زمدنا ايرتران دوب سودان انتقيسو بريزيدنتي سياسة فوركي سلتي ملختون كتسال محزنتون سهزب دوب سودانن حبراوي مدرخاتن موقيسوم بريزيدنت سالفاكير ميارديت بتوساقين لوخ ايرترا بزعبا معبالة مسقاقر اوانا بدوب سودانن تقولون بدهوتاتن سلام مبره دحر مهاب امونغو دبوب سوداناوያን سلامن عرقن كسفن ايرتران اتكايدو صاري مسغانا غريبوم اموداتا بريزيدنت سالفاكير نگداسنت ممعبال كلتاو متحغاز بمتكاس ايرترا دسكيلاتو صنحت ابالنتا بزباو ودب ايغاد نمحداسون نتفتاتان مجمارن زوسدتو وسانه بممغاس زياده ادمع زباو متحغاز ابركتخم زغبر صنعنتو غليصوم أبترك بأمباسادر إيرترا بريبابليك دوب سودان أتو يوهانس تغلا ميكائيل تساتفون يروم بحلافي وكيل هاجراو دحنت برغادير جنرال أبرها كاسا زمرحن أزستي حيلتات مكلغال إيرترا زركبون لعلواي واتهدراو لوخ إيرترا لومي أب كل الأوروميان وانا مدبر حيل آير إثيوبيان عدد فتسيموم أبناي كل الأوروميا عدتو لوخ إيرترا ببريزيدنت نايتي كلل أتو شملس أبديسا تسنيو ماين حمدن بمعكاب وحسنة مقبين مرقاز مسان حرشاو مهرتن متتاواغل قلت تمرتن مسفاح كمون مهرت سرناين مسسان زكاة زلون تفتاتن أمز جيبو زلو قسقاسن تعزيبون بزعبو مبرهي توحيبون أبكتما أداما دمان معبالن اندستريوي ماكلن مقباران بزعبا زي السلاسل زلو مدبات تقليس اللهم موداتا بريزيدنت كل الأوروميا أتو شملس أبديسا كمر آيات بقو محزنة إيرتران إثيوبيان واهل حزب أورومو زقلس قص بركت نفس وكف أبال نايت الأخيبهم أب ساعتات دحر قطري لعلواي واتهدراو لوخ إيرترا أب بشوفتون زركب وانا مدبر حيل أير إثيوبيا يبسعهم أزازي حيل أير إثيوبيا جنرال يلما مرداس سادمان لوخ إيرترا بستفلالي خفلتات نايت مدبر الناس زاورة مجلسي أغريبهم لوخ إيرترا بغلتن سلستن ميازيا حسب حداسة انستيتوت كينتاو بالحي ما كلاي بيت صحفت تكال دحن السايبراوي مربى بإثيوبيا ما كلاي بيت صحفت فيدرالاو بوليس بيت مذاكر سنفلتات باركتات حادنة محزنة كومون بيت مصحفتي أبرهوت كم زبصح الذكريوم بعدما منستر مكلغالي إثيوبيا قب حدا ميازيا جميرو بتهاجر مبصعز فتسم زلو لعلواي واتهدراوي لوخ إيرترا مجر جنرال رمضان عثمان أولياي برغادير جنرال إيوف صهاي حليباي برغادير جنرال حدش إفرم برغادير جنرال ميكيل هانسن كالوت موكونناتن زحاقفين
ኮሌጅ ሕርሻ ሓመል ማሎ ኣብ ዘርኢ ድንሽ ዘካየዶ ምርምራዊ ስራሓት ንሓረስቶትን ክኢላታትን ኣላልዩ ወኪል ኤሪና ተስፋ ሚካኤል ገብሬስ ንዘዳለዎ ጸብጻብ ኣርሴማ አስመሮም ኮሌጅ ሕርሻ ሓመል ማሎ ኣብ ሜላታት ኣዘራርኣን ኣተዓቃቅባን ድንሽን ኣተኪሩ ምስ ዘካየዶ ምርምራዊ ስራሓት ዘላሊ መብርሂ ንሓረስቶት ንዞባ ሓመል ማሎን ክኢላታት ሕርሻ ዞባ ዓንሰባን ሂቦም ብ31 መጋቢት ኣብ ዝተዋህበ መብርሂ ዲንቲ ኮሌጅ ፕሮፌሰር ወልደ ኣምላኽ ኣርኣያ ዕላማ ኮሌጅ ጎን መስርሕ መምሃርን ምስትምሃርን ሕርሻዊ ምርምር ምክያድ ውጽኢቱ ንሓረስቶት ምልላይን ስልጠናታት መሃብን ከም ዘጠቃልል ገሊጾም እቲ ኣብ ድንሽ ዝተገብረ ምርምር መቐጸልታ ናይቲ በብእዋኑ ክግበር ዝጸንሐ ሕርሻዊ ደገፋትን ምርምራዊ ስራሓትን ምዃኑ ጠቒሱ ድማ ሓረስቶት ኣብ ባይታ ኣተግቢሮም ብሉጽን ርቡሕን እቶት ክረኽቡ ዝዓለመ ከም ዝኾነ ኣብርሂዮም ሓላፊ ክፍሊ ኣሕምልትን ፍረታትን ዶክተር ብርሃን ኸያር ብወገኑ እቲ ኣብ ዘርኢ ድንሽ ዝተገብረ ምርምር ብሉጽ እቶት ንምርካብ ዝሕግዝ ምዃኑ ብምጥቃስ ምምራጽ ወቕቲ መጠን ርሕቀት ዘራእቲ ከምውን ምድላው ውሕስ መኽዘን ከም ዘጠቃልል ሓቢሮም ምስ ሓረስቶት ዝግበር ቀጻሊ ርክባት ማዕረትን ሓረስቶት ዝህቦ ረብሓታት ነቲ ኮሌጅ እውን ሓጋዚ ምዃኑ ብምግላጽ ድማ ንሃገር ዝኸውን ዘርኢ ናይ ምቕራብ መደብ ከም ዘሎ ኣነጺሮም ኣብቲ ምርምር ዝተሳተፉ ተምሃሮ ብወገኖም ሓረስቶት ብስነ ፍልጠታዊ መንገዲ ርቡሕ ምህርቲ ዝረኽቡሉን ፍርያቶም ብዝቐለለ መንገዲ ዝዕቅቡሉን መንገዲ ከርእዩ ምብቃዖም ዕግበት ከም ዝፈጠረሎም ገሊጾም ሓረስቶት ድማ ኣብ ኩሉ ዘካይድዎ ንጥፈታት ደገፍ ንዝገብረሎም ዘሎ ኮሌጅ ሕርሻ ሓመል ማሎ ኣመስጊኖም ኮሌጅ ሕርሻ ሓመል ማሎ ዛጊት ልዕሊ 5500 ተምሃሮ ብዲግሪን ዲፕሎማን ኣመሪቑሎ ፕሮጀክት ሕርሻ ገርሰት ምህርቲ ክረምታዊ ሕርሻ ጥሪት እንጀራ ዲንን ንምድንፋዕ ዝነጥፍ ኣካል ሕርሻታት ደቡባ ምዕራብ ጋሽ ባርካ እዩ ወኪል ኤሪና ኣካል መብራህቱ ብዛዕባ እዚ ኣገዳሲ ፕሮጀክት ብመልክዕ ጸብጻብ ንዘዳለዎ ትሕዝቶ ገረ መስቀል ገረ ዝከየር ከቕርበልና እዩ ኣብ ምርባሕን ምስባሕን ጥሪት ምኽዕባት እቶት ክረምታዊ ሕርሻ ከምኡውን ኣብ ምምዕባል ልምዓት ፍረታትን ኣሕምልትን ዝነጥፍ ሕርሻ ገርሰት ምህርቱን ምምዕባል ዝተዋሃደ ንጥፈታት የካይድ ኣሎ ኣካይዲ ስራሕቲ ፕሮጀክት ኣቶ ኣሚነ ተስፋ ሚካኤል ክረምታዊ ሕርሻ ኣብ ዝናብ ዝምርኮስ ብምዃኑ እቶት ብባህሪ ከም ዝጽሎ ብምግላጽ ዝሓለፈ ዓመት ዝናብ ዘይከመ ጀማምርኡ ከምቲ ዝድለ ስለ ዘይቀጸለ እቶት ትሕቲ ጽቢት ምንባሩ ሓቢሩ ንልምዓት መስኖ ብዝምልከት ድማ ብፍላይ እቲ ኣብ ዓበይቲ ኣትክልቲ ዘተኮረ ስራሕ እናማዕበለን እናሰፍሐን ይመጽእ ከም ዘሎን ኣብ ዘተኣማምን ደረጃ ከም ዝርከብን ኣብሪሁ ኣቶ ኣሚነ ብተወሳኺ ወቕቲ ብምሕላው ብመስኖ ዝለምዕ ኣሕምልቲ እውን ብዝድለብ ዘሎ ተመክሮ ውፅኢታዊ ኮይኑ ምህላው መስርሕ ምብዛሕን ምስባሕን ጥሪት እውን ኣድማዕ ከም ዘሎ ኣረዲዩ ገርሰት ዝበሃል ብዙሕ ዘጠቃለለ እዩ እንስሳ ኣለዋ ዓበይቲ ገረብ ኣሎ ክረምታዊ ሕርሻ ኣሎ ኣሕምልቲ እውን ኣሎ ኮሚደረ ሽጉርቲ ማለት እዩ ስለዚ በዚ ኣርባዕተ ነገራት እዚ ተጠቃሊሉ ዝካየድ ማለት እዩ ኣብዚ ዓመት እዚ ዝነበረ ዝናብ ከምቲ ዝድለ ይነበረን ጀሚሩ እምበር ወዳእ ይነበረን በቲ በቂልዎ ዝነበረ እውን ብዙሕ ከምቲ ዝተጸበና ኣይኮነን ክንብል ንኽእል ኢና ምስቲ ግዜ ዝኸይድ እዚ ናይ ቋሚ ገረብ ግን ኣብዚ ሰዓት እዚ ተጀሚሩ ዘሎ ትፍረ ፍላይ ባንጋ ኣዝዩ ተስፋ ዘለዎ እዩ ዘሎ መተታሕዙን እቲ ቀጻሊ ዘለዎ ናይ ማይ ዋሕዚ እንተዳቐፂሉ ፍረ ክርከቦ ዝብል ትፅቢት ኣለን ኣራንሺውን ከምኡ ማለት እዩ ደሃን ኣሎ ማይ ዘሎ እንተይምናያ ዝበለፀ ነገር ከምፅእ ክእል እተን እንስሳ ከም ዝረኣኹ መንካ ኣብ ፅቡቅ ኩነታት ኣለዋ ሳዕሪ ዝብላዕ ፀገም የብልና ናብዚ ዓመት እዚ እና ወላጉል ኣለና ዝተሓዛእ ናይ መሬት እውን ኣሎ ስለዚ ናይ ቀለብ እንስሳ እውን ዝፀቅም ነገር የብልና ካብ ኮሌጃትን ኣብያተ ትምህርቲ ሞያን ዝተመረቑ እኹላት ክኢላታት ከም ዘለዎም በብእዋኑ ብዝድልብዎ ዘለው ተመክሮ ድማ ውፅኢታዊ ስራሕ ይዓሙ ከም ዘለው ብተወሳኺ ገሊጹ እዚ ትካል እዚ ዝተፈላለዩ ሞያውያን ኣለዎ ኣብ ዓውዱ ማለት እዩ ናይ መድሃኒት ፒፕል ሎ ዝምክላል ብቕሉ ናይ ልምዓት ኣሕምልቲ ሎ ናይ ኣግሮኖም ሎ ኩሉ ዓይነት ዘጠቃለለ ሞያው እኹል ሞያው ኣለዎ ናይ ሃብቲ እንስሳን ባዕሉ ሎ ብዓይነቱ ቬተሪናር ሎ ኣብ መስባሕቲ ሎ ኩሉ ሞያ ተዘርጊሑ ኣብ ውሽጢ እዚ ኣርባዕተ ኣካላት ዝበልኮን ነናቱ ዕማም ስራሕን የካይድ ናይ ጉልበት ስራሕ ብተቐማጦም ምሕደራት ከባቢ ገርሰትን ኣክላላትን ከም ዝሽፈን ጠቒሱ ድማ እቲ ፕሮጀክት ብዝፈጥሮ ዕድላት ሽቕለት ኣብ መነባብሮም ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ሓቢሩ እቲ ቀንዲ ምንጭ ጉልበት ናይዚ ስራሕ እዚ ስራሕቲ ከኣመን እዮም ህዝቢ ገርሰት ህዝቢ ኣክላላት ካብ ገዛውን ወፅአን ኣይፈልጣን ደቂ ኣንስትዮ
أبزجن كله زهيدران تمولع يكون نحن زين نخلو أم زرقة يكون كله تي أبزين نجبره تكنولوجي بأني زكاة سلزي زبنا أو يسرحون لميدنا الله سلزي سي بسرح لمدي بسرح نايت مكرو سريحة خمس بلع مخ أني زبنا أو زغنا سرح مخ ألم زي حدا أدفانتج على زين سوازياتهم كلهم سوين مخص قاسو دي ناي كلمة لودي وز غباب زي زلم عاد زي أبزين برا لجزية بقولنا تيزغين نيرو أبزي حجي وانجن معبول لغنة تعتقد زلوا مصنع وسرح نعقو نداسرح نورلو ኣብ ትሕቲ ዲጋ ገርሰት ዝነጥፍ ፕሮጀክት ሕርሻ ገርሰት ኣካል ሕርሻታት ደቡባዊ ምዕራብ ጋሽባርካ ኮይኑ ውሑስ ምንጭ ማይ ስለ ዘለዎ ብቐንዱ ኣብ ዓበይቲ ናይ ፍረታት ኣግራብ ዘተኮረ ንጥፈታት የሰላስል ስታፍ ሓበሬታን ጎስጓስን እዚ ህዝባዊ ሰራዊት ብዝተፈላለየ ሞያታት ዘሰልጥኖም 9 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 4 ኣባላቱ ب31 مقابيت أبكرنا مريقو حلاف زينان سندان أتو تغلوم سلومن اتسلطنا ممرحن مودابن مربات سندا درغن تنكسغا سنسلي غازيتانينت صحافات دراما التالاليانا مع بابلان زانتا سرعه دمصي نوحن حصيرن زانتا قطمي كمون مس ممرحيتاتن حقاقاتن نايتيب درجه منستر مكلغال زكاد سبورتاو نطفتات من لاي كم زتقال الحبيروم وكل سلطنت بوغونو زقسمو سلطنا نزمبالي اومن زدلبو تمكرون زدرع بمخانو اب جبري كسرحلو مخانو مارغاغيصوم ازازي از حزباو سراويت ايرترا برغادير جنرال تخللو بسبزهابو مزازم قال سلطنتين زقسمو مويا بعتوب تبوغسون دليتنا سنيوم تاريخ قيان جغنتن حزب ايرترا مسنادن مصحفن بتغات كعيلو ازاخيروم اموداتا نسلطنت شلماتن ورقه مسكرن تعديلوم أب نوزبا قالا نفعي نبرتم محدارات كباب عد حوشان دعر غولوسن كورح مقابيت كساب ورح سنة زغطل وفراتات مسرح رشا وزالا يكايدو اللوم أما حدارنا يتنو الزباءاتو محاري وحانس أبزهابا حبريتا علامات سراح بقندو فقر مريت بمكلغال أتوتاونت نمقعبات كم زغنا بمتكاس زي جمرا عدتات انتلين كد مقرامات مئتاو كالسلاسلو الزهاخيروم أما حدرتم محدارات كباب عد حوشان دعر غولوسن بوغنم اتمدب بمسرت ممرحي من يسترح الرشاي تكبر كم زلو بمتكاس نتي حرشا وزالا مزازمو قناتا وزالا خمس صرحوا عرديوم أبال حرشا من محدار كبابي عد حوشا أتوماني الولدو نحدث بشومان تمترون ناتمدبه أبصومون كل التجزية يوفر كم زلو بمحبار تعماما بمعكابن ماين حمدنا قداس ترى خمس زلو حبيروم نبر تقلتياتن من محدارات كبابي أبزها بوريتو تتمدي بزل سراح كساب ززازم كاباتهم زحتت كمالو دلوات مقانهم الرقاقيصهم أب زوبا قاشبار كاب 16 الزوباتات كاب زلوات كالات عنان استواصو نرساتن كإلاتات مولدانن الصعبينات بلمداو قباب زكاد مخنشاب دك تبعات الزبره تعناو تمرتي كاب 26 مقابيت كرساب كلتا ميازيات وهايبوم بغلت ميازيا بموكس هوسبيتال بارون توب استقايده مزازم سنسرعات حلاف جنفر منستر تعنا دكتور حيلوم كيدانه ابزهاب استمرو قطريب تكالات تعنا زخن شوبو عشلات دك تبعتي انا وسقي مصقوانتلو اتي بحلاوي اغباب غنا ملو بملو سلازي ترفه حيال سراح كم زدل غليصوم سلطنت بوغنوم تسلطنا مرداتهم اب معباينت اباي تحققاتم صنح صقم اب مقلالن لعل استواصوهم زلو تقيسوم تماساسالي مدبات كدفالو تلابيهم كبراتن تعذبتنا دحر حصار مسغاغري زسعبا غراو زيناتاتيو مكتتالكم كتقتلو دقيمه بخبر عدمكم فنلاند لومي 4 ميازيا ناب كيدان سمين اتلانتيك نيتو بوغعي كم تتصمبر ابزغاو حلو زلو روسيا صتا نموحاس ادلاي سغمتي كتوسد كم تگددا تنقيقا افنيا منغس روسيا ديمتري بيسكوف ابزهابو مغلصي مصبا فنلاند نابتي وتهادراو كيدان مقصلتا نايتي نيتون روسيا بكببان مئتاو كايدو صنح مسفعفع مخان خسيسوم
ምክትል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሩስያ አሌክሳንደር ግሩሽኮ ኣብዛሃቦ ጋዜጣዊ መግለጺ ሃገሩ ጸጥታ ንምውሓስ ኣብ ዶባት ፊንላንድ ዘለዋ ወተሃደራዊ ዓቕሚ ናይ ምሕያል ስጉምቲ ከም ትወስድ ኣፍሊጡሎም ኔቶ ሰራዊትን ኣጽዋርን ናብ ፊንላንድ ምዘዋፍራ ድማ ሩስያ ጸጥታ ንምውሓስ ተወሳኺ ስጉምቲ ክትወስድ ከም ትግደድ እዩ ኣነጺሮም ሚኒስተር ምክልኻል ሰርጌይ ሾይጉ ብዝሓለፈ ዓመት ሩስያ ንዝገጥማ ዘሎ ተጻብኦታት ንምምካት ኣብቲ ምስ ፊንላንድ ዘራኽባ ምዕራባዊ ዶባታ 12 ተወሰኽቲ ኣሃዱታት ከም ተዋፍር ምግላጽ ዝዝከር እዩ ዋና ጸሓፊ ኔቶ ጄንስ ስቶልተንበርግ ብ3 ሚያዝያ ብዝሃቦ መግለጺ ምጽምባር ፊንላንድ ብታሪኻዊ ኣጋጣሚ ኣብ ጉዕዞ ናይ ተኺዳን ምዃኑ ብምሕባር ሽወደን እውን ኣብ ቀረባ መጻኢ ኣሰራ ከም ትስዕብ እምንትኡ ምዃኑ ገሊጾም ኩናት ዩክሬን ሃገራት ስካንዲኔቭያ ኔቶ ንኽጽምበርኦ ካብ ዘገደደን ምዃኑ እኳ ተኺዳን ክገልጽ እንተጸንሐ መንግስቲ ሩስያ ግን በንጻሩ ጠንቂ ናይቲ ኩናት ምስፍሕፋሕ ናይቲ ኪዳን ምዃኑ እዩ ዘነጽር እስራኤል ሎሚ 4 ሚያዝያ ብልዕሊ ርእሰ ከተማ ደማስቆ ብዘካየደቶ መጥቃዕቲ ሚሳይላት በርጌዝ ዜጋታት ግዳይ ከም ዝኾኑ መንግስቲ ሶርያ ኸሲሶም በቲ እስራኤል ጎቢጣ ሒዛቶ ካብ ዘላ ኣኽራን ጎላን ነቒሉ ንኸተማ ደማስቆን ካልኦት ከተማታት ደቡባዊ ሸነኽ ሶርያን ዒላማ ዝገበረ መጥቃዕትታት ብውሕዱ 2 በርጌዝ ከም ተቐትሉን ሓያሎ ከም ዝቆሰሉን ንሰመዚ ናይቲ ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ቃሊሐን ب2 ሚያዝያ ብልዕሊ ከተማ ሕሙስ ብዝተፈጸመ ተመሳሳሊ መጥቃዕትታት 5 ኣባላት ሰራዊት ሶርያ ከም ዝቆሰሉ ዝጠቕሱ ጸብጸባት ብ31 መጋቢት ኣብ ከባቢ ከተማ ደማስቆ ሓደ ኣባል ሰራዊት ኢራን ከም ተቐትለ ገሊጾም ኢራን ነዚ እስራኤል ተካይዶ ዘላ ተደጋጋሚ መጥቃዕቲ መልሰ ግብሪ ከም ትብቦልያ ኣጠንቂቓ ዘላ እስራኤል ኣብ ልዕሊ ሶርያ ተካይዶ መጥቃዕትታት ሒላቶ ዘላ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ሩስያ ቱርኪ ኢራንን ሶርያን ትማልን በቅድሚ ትማልን ኣብ ከተማ ሞስኮ ርክብ ከም ዘካየዱ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዩ ርክብ ናይቶም ላዕለዎት ዲፕሎማስያኛታት ብቆንዱ ዝምድና 4 ሃገራት ንምምዕባል ኮይኑ ኣብ መንጎ ቱርክን ሶርያን ተፈጢሩን ጸንሐ ዘይምቅዳው ንምህዳእ ካብ ኣጀንዳኦም ምንባር እዩ ዝሕበር ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ተዋፊሩ ዘሎ ዞባዊ ሓይሊ ምብራቕ ኣፍሪካ ኣብ ትሕቲ ቁጽጽር ዕጡቕ ጉጅለ M23 ንጸንሐ ስትራቴጂያዊ ከባቢታት ከም ተቆጻጸረ ኣፍሊጦም እቲ ኣብ ምብራቓዊ ሸነኽ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝርከብ ቦታታት ንዝሓለፈ 9 ወርሕ ኣብ ትሕቲ እቶም ዕጡቓት ከም ጸንሐ ዝግለጽ ምትሓዝ ናይቲ ኣገዳሲ ከተማ እትርከቦ ከባቢታት ንወተሃደራዊ ገስጋስ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎን ዞባዊ ሓይልን እወታዊ ተራ ከም ዝህልዎ ኸኣ ተገሊጾም ዕጡቕ M23 ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ዋርሕ ንሰፊሕ ምብራቓዊ ክፋል ኮንጎ ከም ተቆጻጸረ ከም ሳዕቤኑ ኸኣ ማእታ ሽሕ ዜጋታት ከም ተመዛበሉ ጸብጸባት ይረድኦም ኡጋንዳን ኬንያን ዝርከበን ገለ ሃገራት ምብራቕ ኣፍሪካ ናብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ሰራዊት ልኢኸን ምህላወን እዩ ዝፍለጥ ኣብ ዞባ ሰሜናዊ ኪቩ ምብራቓዊ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ንመዓልታት ዝቐጸለ ብርቱዕ ዝናብ ብዘስዓቦ ሓደጋ ምህማም መሬት ሰብኣዊ ክሳራ ወሪዱ በቲ ባህርያዊ ሓደጋ ብውሕዱ 21 ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ እቶም ሰመዚ ዳሃዮም ዝጠፍዕ ሓያሎ ብምህላዎም ቁጽሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዎም ግዳያት ንመድሓን ዝክያድ ስርሒት ገና ይቕጽል ከም ዘሎ ኸኣ ተፈሊጦም ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ሓደጋታት ምህማም መሬት ናይ ፈለማ ከም ዘይኮነ ብሰንኩ ድማ ሰብኣውን ዋታውን ዕንወት ከም ዝወርድ ጸብጸባት ይጠቕሱ ማእከል ምርምር ጠፈር ኣሜሪካ ናሳ ብወርሒ ሕዳር 2024 ሰብ ዘለዋ ሮኬት ናብ ክሊ ወርሒ ከም ዝልእኽ ብወግዕ ኣፍሊጦም ታብ ደረጃ ዓለም ካብ ዝተሰርሐ ዝዓብየት ምዃና ዝተገልጸት ሮኬት ሓንቲ ጓል ኣንስተይቲ እትርከቦም 4 ጠፈርተኛታት ሒዛ ነቲ ናይ 10 መዓልታት ተልእኾ ክትፍጽሞ መደብ ወፂኡሎም እዚ ኣብ ክሊ ወርሒ ዝካየድ ጉዕዞ ዕውት ምስ ዝኸውን ናሳ ኣብ 2025 ዓመተ ምህረት ናብ ጽፍሒ ወርሒ ተዓልብ ሰብ ዘለዋ ሮኬት ክልእኽ ምዃኑ ፍሊጡሎም እቲ መደብ ማእከል ምርምር ናሳ ኣብ 1972 ዓመተ ምህረት ኣብ ወርሒ ድሕሪ ዘካየዶ ሰብ ዝተሳተፈ ጉዕዞ ናይ ፈለማ ክኸውን እዩ ማእከል ምርምር ጠፈር ኣሜሪካ ናሳ ኣብ 2040 ዓመተ ምህረት ሰብ ዘለዋ ሮኬት ናብ ፕላኔት ማርስ ንምልኣኽ መደብ ከም ዘለዎ እውን ሓቢሩሎም ኣብ ደቡባዊ ሸነኽ ሆላንድ ኣብ ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ዝነጥፍ ባቡር ምድሪ
كاب حديدو دحري من دلهاتو بزصعب حدقا سباون واتاون كساراتات وردوم بسنكتي لومي 4 ميازيا زقاتم حدقا هوسيا زركبوم لعلي 35 قصلو سمزي موقعزيا مدري هولاند حبيرهم هالوم تحدقا امونغو تبابورون ناي صعنت ماكينان دحر زقاتم ግጭት كم صعبه زغلصو توم سمزي كبيد نواتاوي كسارا كم زوردون ارديوم تحدقا قديمو اب هولاند يغرتا تحدقا اقدمو اب هولاند كاب زقاتمه تماساسال حدقاتات زعبي خسارا زورده مخانغا صبصبات حبيرهم اب سفيح كفال اسبانيا كليمام زبال زصعبو برتو حدقا درك تخصيتكم زلو كابتي كبابي استفنو زينا رديو زوبا كاتالونيان كبابيان حلفي كالق كفالات اسبانيا تحاسيكم زلو زتقص صبصبات تتريو اب اسبانيا دحرشي حنجعت ميتنسساتات كاب زقاتمه تماساسال خستات زخف مقان غارديوم تحستو من جماعة زوبا كاتالونيا بالعلا 10 ميتاويت كم زغودله زغولصو توم صبصبات من محدار نايتا زوبا مقنن ماي كتااتاتو كم تجدد يطوسوم اب اسبانيا بحافشا اب كاتالونيا دما بفلاي زحلفه كلتا عمتات اقل زناب كم زي نبريو زغلصم اب اسبانيا طراي زيكونا اب سفيح كفالات عالمنا كليماو من مزبال زطنقو تريوتا درقي ان عبي يمصخم زلو يحبر كبراتن كبرانن زيناو مسنادو انا نمزامو قندي نطبتا تخدغملكم لعلوايل وخ إيرترا ملقت بريزيدنت سياسنا ببريزيدنت سالفا كير مير تابسيهم لعلواي وتهدراوي لوخ إيرترا اب كل الأوروميان مدبر حيل اير إثيوبيان عدد فتصيمهم كولج حرشة حمل مالو اب زرع دنيش زكارو مرمرا وسرحات نحارستوتن كيلاتات الله اليوم مسمبار فنلاند ناب نيتو روسيا تصطان محاسات لا يسكنتي كتوسد كم تقدد اتنقيقا اسرائيل ابلع سوريا بزكارو توسخ متقعت ميسايلات برجيس قدات وريدوم زباوي حيل مبرغ افريكا بتحت قزطر عتق وجل ام 23 نصنح استراتيجياوي كبابيتات تقصاصيرو ماركس كبراتن كبرانن لوم 34 ميازيا ساعه 9 مشز تدالو حفشاو زيناو مسنادونا ابزي تزازيملو روح مشت